إن الدفاع عن مساجد كتابك إلهي ورمحاي إلهي على وزيركي للربيين مساجد الدفاع وهدو أسكر وكود البرية مساجد وسكتوا لك اللي تشبيد أيو وكتبتي لك اللي قد هذه مساجدك كما على رجلي وحا إلهي على محيي محان ديار أمي todobiy labaatan sano ayuu dhisan yahay masajidkan oo ku yaala degmada Howlwadaag ee gobolka Banaadir muddo uu masajidkaasi dhisnaa waxa ka aflaxay isla markaana duruus kala duwan ka qaatay arday Soomaaliyeed oo ku kanoonool magaalada Muqdisho iyo qaar ka mid ah gobolada dalka laakiin shalay duurki waxa ka dhacday dhacdo aad u foolxun markii masajidkan dhabarkayga dambe ku yaala ay soo weerareen ciidamo ka tirsan kuwa dawladda Soomaaliya gaar ahaan ciidamo la sheegay inay si toos ah uga amar qaataan وزيرك أرمه الدين توقفت سوماليا شو مختار روبو علي أبو منصور إذا ما ضيع على الشيء جينا يجودها مساج كأوجلان كدمنا أي جردلان جماعة دي مساج ككوسونايد سدوا كلا أي كبيها أي حرناين جودها مساج كلا جلان قار كم بدأ جماعة دي مساج كا أي شباب التي في لها اللي يجو كور بحيي شلي دور كي هل كان سدوا وحقد عين ما أنت هل كان أن دوني دائما كعبان له مساجد كاس الأركيسان oo maartay lisna rubuc qarni lisna oo lagu cibaadeysanahay intaas ilaahay diinkiisana dadka lagu barahay oo intaas khayraadka iyo tacliinta iyo cibaadada ay ka socotay oo 27 sano qiyaas oo intaas lisna oo lagu cibaadeysanahay in maanta duulaan lagu soo qaado dawladda badan ayaa wadanka ka dhisnaa in wax wada masajidkaas intaas dhibaato duulaan ku soo qaado lama arag intaas oo sano uu dhisnaa guud ahaan waxaan ugu baaqaynaa inay arintaas ka dhidhiyaan oo ilaahay masajidiisa lagu soo duulay ay difaacaan awalba ayaga diinta difaaci jiray awalba ayaga diinta u taagnaa oo difaaci jiray wadankan maartay gumaysigii ummadda Soomaaliyeed inuu gaaraysiiyo rabay oo ummadda Soomaaliyeed ku haystay xoog iyo gumaysiga waxaa diiday in hal qof laga gaaraysiiyo culimada diinka Ahlus Sunna wal Jamaaca haddana waxaan ugu baaqaynaa culimada Ahlus Sunna wal Jamaaca in maartay ilaahay baydadkiisa ay difaacaan ilaahay diinkiisa ay difaacaan ummadda Soomaaliyeed sharafkeeda ay difaacaan aan lagu tumanin masjidkaas aad u jeedaan Masjidul Aqsa ربع القرن دين إلهي هي تربية الإسلام كأي كسعتي أو أمد بدن أو عن إسلام هاي أمدان وح بدن بيكبد باديين لقصو صاري مدرسة دي لقصو صاري مسجد كي لقصو صاري أمد بد بادين تدو أي كسعتي وزارة دي إلي أرمها دين تأي أوقافتا وتاقنيد إلي الدفاع ذو لقربي هدي أي بربرونيسو شعبه ودوينه ومحاينه وإك برامج كاستيار مهم هنا الدفاع عن مساجد كتابك إلهي ورمحاينه وإي على وزيركي للربيين مساجد الدفاع وهدو أسكر وكود البرية مساجد وسكتوا لك اللي تشبير أيو وكتبتي لك اللي قد هذه مساجدك كما على رجلي وحا إلهي على محيي محان ديار أمي وحان أشيغي نعم الحوين حسن الشيخ محمود ودن كان أسرع أولارتي دين تيسا يدد كيسا يدل كيسا أسرع أولارتي دد كاو خوشتا إد مودو دين تاين كتون تان إلي حفيسي دو جوغان إنو وحكا قبتو وحاب مساجد كان لغسو حكومي وغوري إله غوري دادات ويبالي غوري دادات بيت الله إيجا إنتا لأك أيا بي ميا غوري دادات لباتان إيا تدبسان أيا قعنتي دي كتيرا لباتا دبق أنا قاعد اسني أو ساعة قد اسني maalkeena ku dhisnay dariiqada jamacada ahlus sunna wal jamaaca baa dhistay waa ujeedaan waa markiiskii ugu weynaa ee lagu akhriyay axya culimuddiin sheekh cabdullaahi canshuur baa ku akhriyay waxaa leenahay madaxweyne xasan sheekh fadhiga kakac waxyaabaha ku mashquulsan tahay waxaana ka daran sacabka meeshii laga ilaalinayay caqiidadiisa laga ilaalinayay diintiisa laga ilaalinayay weye meesha la soo weeraray waa cabashumaxan dowladda ku cab كعد سنين أنا أدو كعد سنين شيس الوزارة شيس الوزارة كحجينك مدح وينها لما أنت وحن وعد سنين إن نراك قبت الدين تي أو قافت إنك هرتشوا شل أنت يما لما وحيا بيد إلهي بماهم وأكنت منين قولي بخير ما كان يجنين وحن لا عرس وما أتكيس سكرنا
مدح وين النجاقبه هذا النجاقبه شن عدي على علبان سكدة عنا قاركم إذا ينا هواين كصومالية أو مسجد كان مدك حرنا أيادن كذا ينا وحي كهلين سدى وحقد عن هل كان يجو دولة الصومالية مدحين حسن شق محمود أو باقي أنت الله بعلى قاضو كوي فلك فوش عن كوكعي مسجد أه بيت من بيوت الله إلا صوير الإله بقى إنكوا دارش ما إمام با ما إمام با ما دين با ما شيخ نما قف كهرن كاس وكسورة ومرك إمام بولا يا مريك كرنا إمام ما لها أهلنا أمها إله إنه نزق بتنا وأيدي سنينا معلن كان هتا أنا مو قرا أنا قشلة دين سكوير أنا ماشي نقول غيري نينكاس أنا وين خبتو نينكاس إيمان ملا نينكاس دين ملا أنت بيشاهد الله عيني أنا أنا جالس أمر من بابي نينكاس أنا وين خبتو إن الله جو إيمان ذي أو ورقدنا لجو هند ذي أو الله شيء ذي ورقد داس إن أسرع الله جالس صحيح هاي أو نكو عدينا يا ماشي أنا اسم مساجد هين دين أنا لجو هينن وحنا أنا لجو برنن وحنكار عدينا إن بلشنا هرت هذا عنك عدينا إن هذاي تهاي ما ذحذ الدلك يا بلشنا إماركتي ومدى مسلمين تواصلوا مع هذا حكار عدينا إن إنه صن أرن كانوا يا أرن أجوبة أنا هرو جري جرين خضر عبد الرحيم إبراهيم شبل تي في مقدشو إنترنت بلاس وأذيك أي معاميشو كهي لكران إنترنت فايبر أه أو حواري سويهي 20 ميجا بايت بير سكن أين لسعودان رسيفر أي كجران إنك بضان أفر كون أو كنال يبقو لال دقيقة أو أه كهذا البلاجة